جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق Jacobabad district national press club جي صحافين جي وفد صدر محمد علي سرهيو، وائيس چيئرمين محمد علي راجپوت جي اڳواڻي ۾ سومرو هائوس پهچي مولا بخش سومرو سان سندس ڏاڏي قومي اسيمبلي جي اڳوڻي اسپيڪر الاهي بخش سومرو جي لاڏاڻي تي تعزيت ڪئي. ان دوران صحافين سان ڳالهائيندي مولا بخش سومرو چيو ته سندس خاندان ملڪ جي سياسي هلچل ۾ اهم مقام رکي ٿو، سومرو خاندان هميشه عوامي سياست ڪئي آهي، ايندڙ اليڪشن ۾ به ڪهڙي پينل سان بيهنداسين اهو وقت کان اڳ آهي. پڇيل سوال دوران هن چيو ته سردار سکي جي کوسا قبيلي جو ضلعي اندر وڏو ووٽ بئنڪ آهي، هن اڃا تائين جمعيت علماء اسلام ۾ شموليت جو اعلان ناهي ڪيو پر هن خواهش ظاهر ڪئي آهي، جڏهن ته ايندڙ اليڪشن ۾ فارم 47 جو صحيح استعمال ٿيو ته عوام جا اصل چونڊيل نمائندا اسيمبلي تائين پهچندا. ان موقعي تي صحافي غلام ياسين دايو، عبدالرزاق سيال، خير محمد بلوچ، بلاول بلوچ، تاج محمود دايو، فريد گل، اڪبر علي گولو سميت ٻيا موجود هئا.